waxaan idin wadaa dood kulul oo dhex martay wiilal iyo gabdho. Doodda waxay mataqanaa ay dhahaysaa sida tan oo ah, wiilashii waxay ku doodayaan dhanka dhaqashada, gabdhaha iyaga diidan in la dhaqdo. Gabdhihiin waxay leeyihiin maya ragga iyagaa mataqanaa ogoleen oo ninkii intay gabdh usoo samarto waqti usula soo qaadato ay isku soo samraan, yaa maalinka ay xoogaha shilimaad isku gaaraan yuu intuu iyada sii daayo mid kale soo qabsanaya. Iyadii isla soo rafaadeen nolosha adag isla soo galeenna wuu dayacayaa, xataa caruurtiisii inuusan ka dabatagin baa laga yaabaa. Kaba sii daran hadduu xaawa imaadayo baasaboor Yurub ama Amerika, Canada, Australia, ayaay kaba sii daran. Marka qofka wuxuu sameynayaa marka baasaboorkaas isaga ah isagoo arkayo yuu wuxuu ka tegayaa caruurtiisii. Idinka taasaaba sheegaysaa, aniga waxaan goobjoog u ahaa oon arkay nin la yiri horyaa dhigayso inaad caruurtaada u go'do, inaad u go'do asxaabta aad tiktok isla duubtaan mid qaado. Markaasaa wuxuu yiri xisaabtayda halkii caruurta kaga tegay waa nin rage. Marka gabdhaha waxay ku doodayaan waa garab aan dhihi karaa markii dhan kale laga eego haddaan u garsooro, bal horta muuqaalka asaga yaa idin ka hor dhicine, bal ila daawada waxa ay leeyihiin. wadankii arooska hadduu ka aday raggii xumaaday sababtu waxay tahay nin ma jiro sanadka midka isla hadashii waxaa islahashiin wuxuu raa inuu wato kaa dhex baxo mid kala raadiyo maya dhib ma lahan. Inkastoo gugaa badan yihiin wiilasha hadday afar iyo laba xadda guursadaan dabcan way yaraan lahayn soba laba iyo afar hadday guursadaan inkoo shan do-ooda mid inta uga sheegsoo dhaa ay gabar yahay marka adiga sida qaab ahaan marka adiga sidee hadii ogolaanaya inuu sheegi lala guursa horta waxaan ogolaanayaa waa nala guursan oo sida guur maan u yahay cunuga ilmo ku raro kale iyadoo qurux badan oo arko wadada marayso oo ka hel uu wad guriyo gasta uu guursaday ama uu furaan ilmihii ma ku biilaayo shaatigiisa uu cajidka u maraa nambarkaasi oo dhaa waasi maanta way guursaday gabdhaas oo ugala ujeedaa taasaaloohataa gabdhaha wanaaji lahaydaan anakana aan isi guursanaysa ana wanaajiaguranaga sida aan qabno horta ragga soomaaliyeed hadda intooda badan way wad guursadeen dabcan inta aan guursanin be oo maanta way ku wadi jiraan sidaan qiyaasayo hataa guursadeen sankan baasboora guursanoo siinaya ma ka imaaday ha qaraf
انا هذا لو يلا ديرتي انا كديار معنسين عرضينا في المره ما شاء الله قبل حكي مع بعض صبت لو قرسنا يا انا كمان لو قرسنا صبت صام بدا قرسنا باسبور وادين شيخ يورو جوغاي وكرمان او بركه يعني منك اه ورمان يعني قاني ما انا ما سيدا سيني تفهم اني ما راح اجر المودي حاسسك اوصى يعني باسبور ما خاجر روعان ما عندي دمت النفط كملتان انا قاعد ما عندي ان خبر وما تقنا هنا يورو بدها انا صح انا حكي مع قفل كوم هذا زوج هذا لكن ماشي بانا جوني ريبورت بنا بوفسا فيرد بنا ركض مر بوفسا فيرد هذا من جرب بقولي هذه كلاس إسكو صبرا أنا ما تاني هذا ما داس بس ده نكسيني لكن جرب جرب ما سعر فأوتر لا ما ما يقفل بيحب حرن ده يسوي أسيب حرن ما يو جوز كيسة ما أقول لقط بكرم أنا والله هاي ما أنت يروى بوفسا ما نمشي نايا لكن قد ده ما راسيلو بدين لكن سحنا وراء سوري شينا رنت كهلا أنا كرنت وعشان أنا محاسبة أدم كنا انا بدنا من خا حشي قال كان لو شيء ما يجوز جابها دقي خاني ما يجوز بدك كي معطي ني ما انت بدك كي معطي متك كي معن بافر كويت قبل بدنا انا وحبه هيس بقول لك ويل شينا باسبور مدور بفاور الارض هديك دقيقه اربورك مره يا مدو هذا هي الله يا ما شاء الله كده ابو بدن ابا حكى عمل انسان حقا انت بدن بدا حكي معظم البقاء انت واحدة اسمها دامان لكن اللي باتت جيت حيثة يعني كعب نسان واحدة اسمها دامان لك باسبور كاستام يعني باسبور افريكا تايستم لكن يورب اذا عير لوسي قادر امريكي وضع اسلامي دعس كسكاينا بيسي حتى ليه ما يعمل سنة مدري يارب انت هلي سوشا هاي حتى ليه ما انت ما يعمل سنة يعني باسبور ودن نوقف قادر كار واحدة اسكي ماذا مية ما يقول بورسعيل ما جرى جعل ما جرى كان من سنين
وقفك واحد بوصوص مي أسوق ولا بسنا أسكارا كان دم عتاز ويجتة وقف كان ولا بسنا كنا لكن قدرت مرت ال لأنه نرش ضبطه نك عجلة سبع وبرتو ناس واسف هني قف نك سبع وانت عم ما ولا فرو نك وبرع عليه تي بريسا قف نك كسين ملان شان علم لح علم قب لمن ما كان لا ده لو أنت قبلها فران كتلا عن كبيلين معه أنا هيك شيء كتاسو مايا سو تلاسو الله فرن برت محاكي محاكي هذا كلام فرن واحد كستو أنا أوس خبنا البكوا وصلت على طالع ترى انت ما تدري مين ذيك راحه ميلا اسكت تاع ثاني حلق لا دلاي مو وين صحه قلت ان دباتي اصلا ويجتا لكن فرين قلت بحكي انه ما ادري بين تصور فرين بحكي انه ايدينك انا على اصرين المو كو دلا كو سمراي هل قال عشان عندي يعني اكل هوين لا يعني انا مثل بنا كو ها صح فرين كاس لكن ما اود فرين بحكي انه ما كل قيانه ما كل غرسه وانا قيانه واحد من الطنار حق القيانه وانا أنا أقولك كوجا وألمك قا وحلمك قا أنا بوسك. دين الإسلام قرط حياة. دين الإسلام قرط حياة. أنا كنا ميدا كويس. أنا كنا ميدا كويس. أنا كنا نيرب جو. وحاسس. قبلوه نقر له ويلش نقر له محيي لي قبلوه وحي قر كليهين إن ويلش إيه ما تغناي إيه نولش ما كي ما تغنا إيه عدك تحي أو حرض إن عدك إيه جرت وقبل أقوله يدل قبل لقب حياي ما كي لقب حنا وما تغناي باسكي وبدشو وجود إيه كجرو ويلش يجون حق له حق بيليهين وحق كليهين إن بقى وحجري قبلها نيروبي جو قف كستو والله الله واحد أحيان نمبر كاد يقرب رب حال له سينجل ما دربها إلا صو حرير كل تاع قبلها نيروبي جو يوم ديننا يويلش أنت أنا برامج كان ميدا كل منه وحيد كيت أساسي نبض قل